پەنجىن بازىرىنىڭ ئاۋات رەستىسىگە جايلاشقان قىياسكار ئۈن-سىن ئىشلەش مەركىزى مەركەز ئېچىلغانلىقىنىڭ 6 يىللىقىنى تەبرىكلەپ، تۆۋەندىكىدەك ئېتىبارلىق پائالىيەتلەرنى ئۇيۇشتۇرماقچى. مەركىزىمىزگە چوڭ توي سۈرەتكە ئالدۇرۇشقا كەلگەن ئالدىنقى 10 خېرىدار تويدىن بۇرۇن سۈرەتكە ئېلىنىدىغان تويلۇق MV فىلىمىدىن ھەقسىز بەھرىلىنىدۇ. سۈننەت توي سۈرەتكە ئالدۇرۇشقا كەلگەن ئالدىنقى 10 خېرىدار تويدىن بۇرۇن سۈرەتكە ئېلىنىدىغان تويلۇق MV فىلىمىدىن ھەقسىز بەھرىلىنىدۇ. مەھسۇلاتنىڭ تەكشىلىك ۋە سۈرەتلىك ئېلانىنى ئىشلەتمەكچى بولغان ئالدىنقى 10 خېرىدار باھادا 20% ئېتىباردىن بەھرىلىنىدۇ. ۋە شۇنداقلا مەھسۇلات ئېلانى قىياسكار سالونى، پەنجىم سالونى قاتارلىق ئىككى سالوندا ھەقسىز قويۇلىدۇ. سىم كارتا ۋە ۋىۋىسكا ئىشلەشكە كەلگەن ئالدىنقى 10 خېرىدار باھادا 20% ئېتىباردىن بەھرىلىنىدۇ. مەركىزىمىزگە ئوقۇش ماتېرىياللىرىنى نۇسخىلاش ۋە كۆپەيتىشكە كەلگەن ئوقۇغۇچىلارغا باھادا ئالاھىدە ئېتىبار قىلىمىز. مەركىزىمىز توي فىلىم ئىشلەش، ھەر خىل يىغىلىش ۋە تۇغۇلغان كۈن ساياھەتلىرىنى سىنغا ئېلىش، كىرىشتۈرۈش، يان تېلېفون رېمونت قىلىش، سىستېما قاچىلاش، كونا بۇزۇلغان رەسىملەرنى ئەسلىگە كەلتۈرۈش، نۇسخا كۆپەيتىش، كومپيۇتېر رېمونت قىلىش ۋە سىستېما قاچىلاش، ۋىۋىسكا، سىم كارتا ۋە ھەر خىل ئېلان تەشۋىقاتلىرىنى ئىشلەش، سوڭلۇق رەسىم ۋە ھەر خىل خاتىرە رەسىملىرىنى تارتىش قاتارلىق تۈرلەردە ئەڭ ئەلا مۇلازىمەتلەر بىلەن سىزنىڭ ئېھتىياجىڭىزدىن تولۇق چىقالايدۇ. قېنى ئەمىسە نېمىگە قاراپ تۇرىسىز؟ تېزدىن مەركىزىمىزگە قەدەم تەشرىپ قىلىپ، بۇ ئېتىباردىن سىزمۇ بەھرىلىنىڭ. ياقۇپ، خەلق چاقچاقچىسى، ھەم بىخەل، ياخشى بالا. قىزىق بۇنىڭمۇ گەپ سۆزلىرى بار. بىر كۈن سىلەرنىڭ مەشەدە سىشەن بازاردا شاڭيەن چېكىپ، بىر نۇرسى بىر قۇلۇپ كېتىپتۇ بىر كومادا. ياقۇپنىڭ چىقىپ كېتىپتۇ. يا، نېمە بولسا، ئاكا، مېنى بىكاردىن دەپ كېيىن قېلىپ چەتلەپ، ياقۇپنىڭ يانچۇقىغا 30 سوم پۇل ساپتۇ. يا، ئۇ پۇل بىلەن پۇل سېلىۋاتساڭ، سەن جېنىم ئۇكام خاپا بولماي، ھەي، دەرەخنىڭ ئىچىدە 5 مىنۇت تۇرۇپساڭ، خادىمنى ئۆتكۈزۈۋالسام دېگەن. ھە، يېمىكام دېگەندەك، ئىلگىرىكى بىر ئادەم باركەن-دە، جاپىلى ياسايدىغان. بۇ جاپىلى ياساش قانۇنسىز ئىش بولغاچقا كېچىدە ياسايدىكەن-دە. قانداق قالدى، جاپىلى ياساۋېرىپ، بۇ ئادەم چارچاپ كەتتىمۇ، كېچىدە 15 سوم پۇلنى پۈتۈن ياساپتۇ-دە. شۇنداق قالسا 15 سوم پۈتۈن تۇرغان. يا، توختاپ تۇر. نۇرغۇن قەغەز ئارقىلىق، ۋاقتىم ئارقىلىق مەن 15 سوم پۈتۈن ياساپتىمەن. خەجلەپ باقاي، ئۆتكۈزۈپ قالسا، ئۆزۈڭ تەلىيىگە دەپ ئۇدۇل بىر دۇكان باركەن، چوڭراق ئادىمىز ئاچىدىغان، 15 سوم پۈتۈن پۇلنى كۆتۈرۈپ چىقىپلا، ھەدە، شاڭيەن بارما؟ دەپتىكەن. قانداق شاڭيەن چېكىسىز؟ دەپتىكەن. 11 كويلۇق، ھازىر 11 كويلۇق چىقىپتىغۇ، شۇلار 10 كويتى. شۇلارنى بىرىنى بېرىڭلار، دەپتىكەن. بولدى، بېرە ئۇكام دېسە، 15 سوم پۈتۈن پۇلنى ھەدىمىز تەڭدى. تەڭسە ھەدىمىز مۇنداق 15 سوم پۈتۈن پۇلغا مۇنداق قارىۋېتىپ، تاتنىڭ سىيىتىپ، شاڭيەننى بىر قاپ بېرىپ، 7 سوملۇقنى ئىككىنى يېپىرىپتۇ دەيدۇ. 7 سومنى ئىككىنى بىراق قايتىغاندا قارىغان دادام پۇللۇق ئايال ئوخشايدۇ. مېنىڭ بىر كۈنى بىر ئاغىنە بالا بارتى، شۇ كىرىپتۇ ئاداش دەيدۇ دېسەم، مۇشۇ ئىقتىسادتىن سەل قىينىلىپ قالدىم. مۇشۇ پۇل تاپىدىغان ئىشنى دەپ بەرگەن بولساڭ دېدى. بولدى. يا بىر ئوۋچىلىق قىلىدىغان بىر ئاغىنەم بارتى، شۇنىڭغا تونۇشتۇرۇپ قويدۇم. مانا ھازىر پۇل كېرەكتى ئاداش. مانا بىر ئانچە-مۇنچە ئىشلەتكەن بولساڭ دېدىم، بولدى دەپ. بىر ئېيىقنىڭ ئوگىزىنى كۆرسىتىپ، مەن تاغقا چىقىپ ئوۋچىلىق قىلغان بولغاندىن كېيىن، شۇنىڭغا تاش ئاتىسەن، ۋارقىرايسەن، ئېيىق چىقتى، ئېتىۋېتىمەن. پۇل چۈشىدۇ، قولۇڭغا 2000 كوي بېرىمەن دېدى. ۋە بولىدىغان ئىشكەن بۇ دەپ چىقىپ كەتتى بۇ ئىككىسى تاغقا. ئاتا دەپتىكەن، ئېيىقنىڭ ئوگىزىنى كۆرسىتىپ، تاش دېگەننى ئېتىپ ۋارقىراپ. بىر ۋاقىتتا ئېيىق قوغلاپ چىقىپتىكەن، قاچا قاچ ئېيىق قوغلاۋاتقان، بۇ قېچىۋاتقان، ئاشتاق قىلىپ 3 كىلومېتىردەك يۈگۈرۈپتۇ. تىللاۋاتىدۇ دەپ، يۈگۈرە يۈگۈرە تىللايدىغان گەپ. يا ئاتمايدىغان لاتىگۇ نېمە دەپ ئاتمايدۇ دەيمەن، يەۋېتە 2000 كويغا يېگۈزۈۋېتەم. ئاشتاق 3 كىلومېتىر يۈگۈرۈپ، سېمۇ يول باركەن، شۇ يەرگە چىققان ۋاقتىدىلا گۇم قويۇپتىكەن، ئېيىق پۇل چۈشۈپتۇ. يا قانداق لاتى نېمە سەن؟ بېرىدىغىنىڭ 2000 كوي، ئېيىق يېگۈزۈۋېتەتتىڭ مېنى. دېسە، ئادە خاپا بولمىغىنە. مۇشۇ سېمۇ يولغا ئاشتاق قوغلاپ چىقمىساق، كىم ئاچىقىپ بېرىدۇ دېگۈدەك. ھا، مەسلىھەتچان ئويناپ مۇشۇ. مۇشۇ ئۇستازلار تەربىيەلەپ، مۇشۇ خەلقنى بىردەم بولسۇن كۆڭلىنى ئالدىغانلار مۇشۇ يېبىكام، تۇرسۇنكاملار بىزگە تۈرتكە بولغانچۇ. بۇ جاغىستانغا چىقىپتىمەن مەسلىھەتچىگە. بۇ جاغىستاننىڭ خەلقى ئاجايىپ دېگەندە يامان مېھماندوست ئىكەن. مانا سۈدۈڭكى ھۈسەنكامنىڭ ئوغلى سادامنى ئېلىپ چىقىپتىمەنكەن. دادىسىنىڭ ئالدىغا ئۇنداق چىقمايدۇ، 40 بالا چىقىپتۇ. كىرىڭلار دەپ 40 بالا بىزنى ئەكىرىپ بەنچاڭغا ئولتۇرغۇزۇپ قويدى. كىرسەك چاي ئىچىڭلارمۇ يوق جۇمۇ؟ يۇمۇر قىلىپ بەرسەڭلار دېدى. بىر 2 مىنۇت بولغاندىكىنلا. بولىدۇ دەپ مەن ئىككى تال يۇمۇر قىلدىم. سادام ئىككى تال يۇمۇر قىلدى. كەينىدىلا ماۋۇ چاقچاقچىلار، غۇلجىدىن چىققان چاقچاقچىلار ئىككى تال يۇمۇر قىلدى. ئەمدى دېڭىز چىڭچىنى ئەكىرىڭلار. دېدى، ئۇ مەسلىھەتچى دېڭ چىڭچىڭ نېمە قىلدى دېگىنە، 50 مېتىر سىم بىلەن كىردى جۇمۇ ھېلىقى. نەچچە يىل يالىڭاچ ھېلىقى سىمنىڭكى. مېنىڭ قېشىمغا كەلگەن، ماڭا ئاياق يۆتكىلىپ كەتتى، مەن ماسۇ كەلسەڭ ئۆلىسەن بۇ يەردە. شۇ دەنسىڭ پاترونلار دەپلەپلا، ئۇ نېمە قىلدى ئۇنىڭ ئىچىدە ئۇسسۇللۇق قىلىپ ئۇرۇۋەتتى جۇمۇ ھېلىقى. بۇرۇنقى ئاپئاق-ئاپئاق توشقانلار تويدا ئوينايدۇ، ئۆيلەنمىگەن بالىلار بىر يەردە ئوينايدۇ دەپ ۋاڭ چالدى. مەسلىھەتچىلىك 80 بالا خۇددى ئۇسسۇل ئۇچۇپ كەتتى. دادام ئىككىمىز چىشنى كولاپ قالدۇق. مۇشتاق ئويناۋاتىدۇ، بىر چاغدا قارا دېگەن شۇنداق قارىسام، بالىنىڭ كەينىدە 20 مۇشت ئۇچۇۋاتىدۇ جۇمۇ. ئەنسىرىدىم مەن. تويغان بالا ۋارقىراپ باقتىم. ھەي! جېدەل! ھە؟ يا جېدەل چىقىپ كەتتى! ھە؟ يا جېدەل قارا! بىر چاغدا نېمە بولدى؟ جېدەل چىقىپ كەتتى دېسەم، ئۇسسۇل دۇكاننى ئاچىۋېتىمىز دېدى. ئايادا جېدەلدە ئۇسسۇل مۇھىمكەن. ئاڭلىغان بولساڭلار، مەن بىر يۇمۇر دەپ. يۇمۇر ئەمەس، يەر تۇرۇپ ئاڭلىمىغان. ئاڭلىمىغان يۇمۇرلار، بېرەيلى. مانا شۇ 80 كىرگەن بىر بوۋاينىڭ ئۆيلەنگۈسى كېلىپ كېتىپتۇ-دە. ئۆيلەنگۈسى كېلىپ كېتىپ، ئۆيگە قىزى كەپتىكەن، قاراڭ قىزىم، مۇشۇ دۈمبەم مۇزلاپ، كېچىسى ئۇيقۇم كەلمەيدۇ مۇزلاپ، دەپتىكەن. قىزى ئۇنى چۈشەنمەي، ئۆيلىنىمە دېگەن گەپنى چۈشەنمەيلا، خېلى پوپايكىدا بىرنى ئەكەپ بېرىپتۇ، بۇنى كىي دەپ. ئاتىغان بۇ قىزىم يەنە چۈشەنمىدى. بىر كۈنى كەپتىكەن، مۇشۇ قاراڭ دۈمبەم قىچىشىپ، مۇشۇ تاتلايتتى، يەتمەيدۇ قولۇم بالام. دەپكەن قىز يوقاپ كېتىپ، بازاردا دۈمبە تاتلىغۇچ ئەكەپ بېرىپتۇ دەيدۇ. ۋاي، بۇ ئارمان چۈشەنمىدى، بۇنى قانداق قىلارمەن؟ ئۇ چىقىپ دەي، مۇنداق كەلسە دەپ، بىر كۈنى قىزى كېلىپ، دادا، ساڭا بىر مەسلىھىتىم بار دەپتۇ. ھە، دەي، ھەلى. مۇشۇ ئوغلۇمنى ئۆلەي دېگەن، ساڭا بىر مەسلىھەت كەلدىم دەپ، ئەي بالام، ئوشۇق چىقىم قىلىپ نېمە قىلسا، دۈمبە تاتلىغۇچ ئەپ بەرسەڭ بولدى. 70 تاشقا ئادەم ئوغرىلىقنى قىلىدىكەن-دە، كىچىكىدىن ئايتا ئۆگىنىپ قالغان كۈيىچە، قوشنىسىنىڭ بېغىنىڭ مالىنى ئوغرىلاپتىكەن، قوشنىسى ئۇراي دېسە، چوڭ ئادەم پەيسىلغا داۋا قىپتۇ. مۇشۇنداق قىلىپ كېتىپ بارىدۇ دېگەنكى، پەيسىلنىڭ سوجىڭى، ئەكىلىڭلار، ئادەمنى قورقۇتۇپ ئىشىكنى سولاپ قويايلى دەپ ئەكىپ سولاپ قويۇپتۇ. شۇڭا ئىشىكتىن پەيسىلنىڭ سوجىڭى، ئادەمنى قورقۇتۇپ قويۇۋېتىڭلار جۇمۇ. چوڭ ئادەمكەن دەپ قاچۇرۇپ قويۇپ، مانا ئىشىككە ساقچى كىرىپ، چوڭ دادا، سىزنى ئۆگۈنلۈك داغاسىمىز. كىم تەلەپ قىلىۋال دەپتۇ-دە. دەپكەن، بۇ ئادەم بۇنداق ئىشلارنى جىق كۆرگەنكەن، ئۇ داغاسام ئاسقىن دەپتۇ-دە. نېمە تەلەپ قىلىۋال دېسە، ئادەم چاتىقى يوق. مۇشۇ بوينۇمدا ئاسساڭلار غىدىقىم كېلىدۇ، بېلىمدا ھۆرمەتسىز بولۇپ قالدىكەن. ھە؟ ھۆرمەتسىز. ھۆرمەت قىلساممۇ ئانىنى بەك ھۆرمەت قىلىمەن. ئالدىغا چۈشۈۋالساق، نالارنى بېقىپ چوڭ قىلىپ قويسام قارايدۇ. بەرگەن سۈتۈڭنى قاغا يېمە دەيدۇ. ۋاللا بىز كىچىك. ۋاي، ئانىمىز شەھەردە يۈرىدۇ دەپ ئاڭلىدىم. شۇ ۋاقىتلاردا ئۆپكىسى قۇرۇپ كەتتى. مېنىڭ ئاچچىقىمنى مىققىدە سوغالدۇرىسىلەر. سەن ھېچنېمە بولمىدى دەپ ئاڭلىساڭ، قوشقان گېپىنى قىلىۋاتىسەن. ساڭا دېمەي ئويلىغان ۋاقىتلار. ماڭا دېمەي قاچقان. ھە، شۇ. شۇ ۋاقىتلاردا يولدىشىم سامسا ياقاتتى. شۇ ۋاقىتتا ئوڭ بولۇپ قاپسەن كىردى. چاچلىرىڭ تېخىمۇ ئوخشاپ ھازىر ھېچكىم يوق. قەشقەردىكى سېرىپ يەۋالدىم دەيدۇ. يا، پۇتى كەپ بېشىڭ كومباينغا تىقىۋالغان.